قوم سيدي، قوم لا تحرك. يلا احنا صمود. سيد، شو احوالك؟ شو اخبارك؟ ها؟ ترقص يعني مال يسمونه صاحبكم. هاي عاد دعاية واعلان. سيد علي وسيد عباس ما تعرفونه؟ السيد عباس حفيد الشهيد. ايه السيد عباس قصيد هو ولد ابو النور، مو وياه قصدك، مو وياه. ما يصلح، قلت لهم احنا امنا عليك انت موجود. ايه قول لي 200 دينار، 200 دينار ولا.